تابعوا برنامجكم شكون غادي يستثمر في مشروعي سبيسيال ستارت اب. اكتشفوا المزيد على الموقع inov.inwi.ma. إنوي معكم كل يوم. شفنا البارح المسار ديال المستثمرة ديالنا كيفاش تحقق كل نهار الأهداف ديالها. يلا نكتشفوا جميع البورتري ديال المستثمر ديالنا. J'ai écrit un livre intitulé From Startupper to Cancer Fighter, donc من المقاول إلى محارب السرطان. C'est un livre où je résume ma vie et je partage aussi les anecdotes de la réussite et surtout de l'échec. Hamza Abou Fateh, مدير شركات. Je suis lancé dans l'entrepreneuriat à l'âge de 17 ans. En 2003, avec la création de Genius Communication, qui emploie une quarantaine de personnes entre Marrakech, Casablanca et Rabat, avec des clients un peu partout dans le monde, principalement au Maroc, et qui fait aujourd'hui un chiffre d'affaires avoisinant les 16 millions de dirhams. جيت في مراكش، كبرت في مراكش، قريت في مراكش، أنا كنت مشاغب بزاف. Les parents, il faut dire que voilà, c'était un challenge pour moi. باسكو انا كان كيبان لي واحد البلان هما ما كانش كيبان لهم هذاك البلان 6 على 10 هذيك زعما 12 عرفتك 12 دونك هذيك هي زعما لا نوت ديالتي كاع هذا وكاع لي زابريسياسيون ديال لي بروف كتلقى فيهم بو ميو فير. فينا واحد بدا كتلقاه ديما في السيبان كنكون جالس واحد الحلقه قدام كنحس راسي كنلقى الوالد ولا الوالده واقفين لي على راسي السيبان للدار غادي بالتصرفيق من هنا وكود بيا من هنا. اون فوا جيت الباك جي بي نمشي لفرنسا بوغ نكمل قرايتي زعما فكنقول زعما باسكو العام الاول ما قريتش هذاك العام اللي ما قريتش فيه ما كنتش كنطوط حفظ ناقي كنت فريمون سد عليا و سي لا و جينيوس فريمون بدات 17 عام كنت ديجا عندي لا بواط ديالتي وخدام ا ديستانس. مي بارون جو سي كي سون فيير دو موا باسكو ils me l'ont dit. الوالد سيستم بينير 0 1 ما كيعرفش شي حاجه ديك القرايه مي جي بو كو ميم لوي بروفي كو نقدروا نوصلوا داكشي اللي بغينا نوصلوا ليه à notre manière. Il faut faire confiance à ses enfants. Il faut donner suffisamment de liberté pour qu'ils puissent s'exprimer, pour qu'ils puissent échouer. أنا نهار فاش سقطت في الباك الوالدة قالت لي عسى أن تكرهوا شيئا وهو خير لكم. فين هو الخير في السقوط. Je peux vous dire que هذاك le fait que سقطت هذاك العام c'est ce qui a fait que j'ai pu faire un certain nombre de choses. Personnellement بقى فيا الحال وبقى فيا راسي واحد الوقيته. Quand je suis tombé malade, c'était assez dur pour la simple raison que je me suis retrouvé avec un cancer à 29 ans, un cancer que j'ai pas choisi. Rabbi, il a fait que j'ai un cancer. واش درت حبس درت فرانما قلت j'arrête tout, ça fait le cancer la mort. Non, plein séance de chimio, branché, perfusion, العبات هذا وخدام en même temps. كتقول même en étant malade بغيت غير نمرض على خاطري ما كتقدرش تمرض على خاطري. دونك الناس اللي كيبان لي هذاك تقول هذاك داير طوموبيل عنده سميتو راه هذيك الطوموبيل راه ما جاتش وطاحت من السماء راه خدم عليها الواحد وتقاتل عليها وعطى من صحته ايتترا. شحال هادي بدينا بينا 4 الناس اوجوردي بينا 40 واحد. غير لا ما سالاريال ديالنا انا كنشوف شحال خص ديال لي سالاري يتخلصوا في اخر الشهر كيضربك الضو وراه ما كانش تلقى غير الموت راه بشويه الواحد غادي وكيطلع. Si chacun, justement, il va créer une entreprise, il va employer 4-5 personnes, c'est 4-5 familles finalement qui vivent derrière. Pour nous, en tant qu'investisseurs, l'idéal, c'est un match entre la personne et le projet. Des fois, tu as un projet magnifique et tu as un entrepreneur Jet Sarfer. Et des fois, tu as un entrepreneur qui est brillant et le projet, soit Machoukhito, soit Destoukhito, soit le business model derrière, il n'est pas cohérent. Il faut créer de la richesse au sein de notre pays. Et surtout, à se dire que voilà, finalement, là, c'est possible, c'est réalisable. Tu peux y arriver. العنصر البشري حاجة مهمة للمستثمرين ديالنا. الفلوس ماشي الأهم كيف ما كيقولوا ديما. غدا غادي نتعرفوا جميع على المستثمر الجديد واللي غادي نشوفوه في البرايمات ابتداء من 24 نوفمبر في برنامج سبيسيال ستارت اب. شكون غادي يستثمر في مشروعي؟ اذا نتلاقاو غدا في نفس الموعد على قناه دوزان.
اكتشفوا مبادرات إنوي لتطوير المقاولات الناشئة على الموقع innov.inwi.ma. إنوي معكم كل يوم.